السلام علیکم سنگت، جیویں کہ تہاکوں پتہ ہے ماشاءاللہ کیک شیک کٹیندے ہیں۔ ماشاءاللہ چاچا آیا ٻیٹھے، چاچا غلام فرید، او کاکا، او ساݙا بھرا، کیا نام ہے؟ کاکا منیرن بلوچ آیا ٻیٹھے۔ کاکا ٹھیک ہے ابھی؟ ابھی مصروف ہن حالی، حالی مصروف ہن۔ تے جیویں ہی ایزی تھیندن، کیونکہ اڳے ویڈیو چ کائنا ہن، اساں ہیں ڳالھوں، ساݙا چھوٹا بھرا ہے، اے نکا منیرن بلوچ، میرا پیٹ گھروڑی دا۔ کیا حال ہے؟ ٹھیک ہے وے؟ طبیعت ہے ٹھیک ہے؟ پیو دی پیٹ گھروڑی دا، تیرا میرا پیٹ۔ اگر او آکھے نا پیو دا بھائی کو ناراض نہیں ہوگا۔ نہیں، میرا سکے پیو کو نہ، نہ، ݙیکھو میری ڳالھ سݨو۔ ݙیکھو میری ڳالھ سݨو، آہدے میں چھوٹا بھرا ہاں تہاݙا، ہے نہیں؟ ہاں، ہاں۔ تو ساݙے واسطے پیٹ گھروڑی دا تھیو۔ کوئی ڳالھ نہیں، ساݙا ابا ٹھیک ہے، ڳالھ ہی ہے۔ ہک ڳالھ ہی ہے۔ ساݙا ابا، ابا بݨسی؟ ابا بݨسی ساݙا؟ صحیح، بالکل صحیح۔ اے نہیں، ساݙا چاچا منیرن جیکوں لوگ پرے پرے تئیں جیندے شعر لوگ سݨدے اور سیب گیلری وچ کیتی ودے رہندے ہن اور جیڑھے ویلے کہیں دی رن رس ونڄے، چاچے منیرن دے شعر سݨدے وی ہن تے ہک ٻئے کوں واٹس ایپ دے ذریعے بھیڄیندے وی ہن۔ بھائی جان، ٹھیک ہے وے؟ جی، جی، انہاں دے وٹ کٹ مک ویندن، ولا او راضی نامہ تھی ویندن وقت نال۔ طبیعت ٹھیک ہے؟ جا ٹھیک بات نہیں میں۔ ثقافتی ماشاءاللہ، جی۔ سرائیکی شعر کافی ٹائم دے مشہور ہے۔ جی۔ اور جیویں شاکر شجاع آبادی دے وی جٹ رہ چکے ہیں ماشاءاللہ۔ جی۔ تے انہاں نے اپݨی کتاباں بھی لکھی ہیں، شعر جی۔ ماشاءاللہ، جی۔ کافی مصنف بھی ہیں۔ جی۔ تے جتنی تعریف کیتی ونڄے گھٹ ہے، ساݙے سالار پور دی ہک قسم دی شان ہے ماشاءاللہ۔ جی۔ جی ہاں، ترقی ݙیوݨ کافی انہاں دا جیڑھا نا اقدار ہے اپݨے جلال پور شہر۔ تے ماشاءاللہ ساݙے کاکا منیرن بلوچ جی ٻیٹھے ہن تے پروں ٻیٹھے ہن تے وسیم باوا صاحب، کیا ہی بات ہے، جیڑھے غازی پور دے برانڈ جوان ہن ماشاءاللہ۔ جہان پور دے، اللہ دا بندہ۔ جہان پور دے؟ ہاں۔ جہان پور دے، اچھا، ٹھیک، ٹھیک۔ جہان پور دے۔ اچھا۔ ٹھیک، ٹھیک۔ Sorry sir, sorry. اچھا۔ سر، غلطی۔ سر، سر، غلطی تھی ڳئی۔ سر، اوکے۔ وسیم بھائی، ٹھیک ہے بھائی؟ طبیعت ہے ٹھیک ہے؟ کیا آکھݨا چاہسو آپ؟ کجھ عوام کوں اپݨے طرف کجھ آکھݨا چاہسو؟ ہاں، ݙیو، ݙیو۔ نہیں، نہیں، اچھا، آکھ رہے ہو؟ او تاں آہدا ٻیٹھے۔ میں تاں آہدا ٻیٹھا۔ اچھا۔ جیڑھے تہاݙے چاہݨ والے ہن، انہاں کوں کیا؟ آخر تہاݙے تے چاہݨ والے ہن سنگت ہے۔ کیا کرن، کے جے کوں؟ جھاٹا مارن۔ کے جے نال محبت ونڈین اور اروما دا اتا پتہ گھن تے آویں نہیں تاں۔ جی، پیزا کھاویں۔ جی۔ پیزا کھاویں نہیں تاں پٹھے ڈکار ݙیندے ویندے چلے ونڄے۔ چھک ݙے تے ونڄے۔ جی، بالکل۔ پیزے کوں چھک ݙے تے ولا۔ میں پٹھے ڈکار ہو کیویں؟ جلے ڳچی تے تھی۔ اچھا، اچھا، اچھا۔ بھائی، ساݙا چھوٹا بھرا ہے سبطین بھائی، لہذا اساں چھوٹے بھرا دی ناساز ڳالھ نہیں سے سݨ سڳدے۔ تے لہذا، کیونکہ اساں چھوٹے بھرا تے شفقت کرنے ہیں، تے اے اساں وݙے بھرا دے ساݙے تے۔ قربان بھائی، تساں کجھ آکھݨا چاہسو ویوریں کوں؟ میں پاک دے کلمات ختم تھی ڳئے۔ اچھا، ماشاءاللہ، کیا ہی بات ہے۔ اے ماشاءاللہ قربان بھائی آہدن بھئی سارے الفاظ مک ٻیٹھے۔ ساکوں ݙیکھ تے، ساکوں ݙیکھ تے الفاظ بھائی جان دے مک ٻیٹھے۔ اتوں یاسر بھائی ٻیٹھے تے سٹنگ والے۔ یاسر بھائی کیا حال ہے؟ ٹھیک ہے وے؟ وݙی حیاتی۔ اچھا، میں ویور کوں پچھساں بھئی اڄ اندھاری آسی بھلا؟ وپاری نے سوچ خیال کری۔ صحیح ہے۔ تے سنگت، میرے یوٹیوب چینل کوں سبسکرائب کر گھنسو، جیڑھا میرا نواں بھرا ہے، تے میرے فیس بک پیج کوں فالو ضرور کرݨے، میرے کمال نقطہ حسین۔ باقی لو you.